بادشاہ صاحب دیوان ءَ نشتگاں، گڑا بادشاہ صاحب ءَ درائینت بیربل کرا، بیربل شکار ءَ کجام روچ شوق ایں؟ بیربل ءَ گو کہ بادشاہ صاحب، پہ تو ہپتگ ءِ ہپتیں روچ شوق آں، ہما روچ ءَ کہ تئی دل کشی، آ روچ شکار واسطہ جوان ایں۔ چو شریں، گڑا بریں مرچی شکار ءَ۔ اے وجہ سر گپتاں، بادشاہ ءِ اسپ ساری ءَ، پدا پشتا بیربل و پدا رعیت، میر، امیر، گزیر، وزیر درو پشتا ایں۔ روگ آیاں، بزاں نہ کنے وزیر گزیر ہما قصہ ہمائیں کہ پیسرا شستیں، اے سرا زہر انت۔ اشاں ہمدا راہ مردیار پرماتا سر بستا کہ میربل ءِ اپس ءِ برزی لوسا کہ تو استیں بر۔ بلے اپس ءِ دنتان درما میربل چو کلاگی بی بادشاہ ءِ کرا و اے دگہ مردمانی کرا۔ واجہ سپر روانیں دیما و میربل ءَ کہ اپسیں اشی ءَ را کہ استیں ہما مرد کہ پرماتگ ات آئی ءَ چیر دا و میربل ءِ اپس ءِ بیا کہ استیں سری لوسا بلے گوں دنتانی درایاں۔ میربل ءَ چارے کام ءَ شر جتا، بادشاہ ہردے کہ چکا بترینی، منی اپس کہ استیں اے وڑے من کلاگی باں مردمانی دیما۔ میربل ءَ کشے وتی زامارا چیری دا بادشاہ ءِ کہ استیں اپس ءِ دمبارا دیر کو اپس، بادشاہ ءِ اپس ءَ سٹ کے جاولے بادشاہ ءَ سما نہ کو۔ روان بیتا سفر دیما شو، بادشاہ کہ استیں چکر ترت، یہ میربل، تئی وہ اپس کہ استیں کندگیں۔ شی بادشاہ صاحب منی اپس ءَ میار پر نہیں کہ تئی اپس برانگی ءَ دیستا۔ بادشاہ بھی کموش طبیعت میں بیت تگوڑ بیتا کہ یہ میربل کہ استیں منارا ڈائریکٹ یہ وڑ گوشگائیں۔ بادشاہ بھی چو دل توکا نی میربل سرا زہر ہے۔ چی شکار کینسل۔ واتر کنیں۔ شکار کینسل بی، جو واپس اتکاں۔ چیز روچ ہمے وڑا گوزان بیت۔ پدا شن دلا ہوت کو کہ مرچی شکار پدا رہیں۔ گڑا میر و گزیراں بادشاہ ءِ سرا زہرے ہما کیسے گی کہ بادشاہ کمو چو کلاگی کتا میربلا۔ نی وزیر و گزیراں مشورہ کو لاتیں ہیک ما کسگا کنیں۔ رویں کیسے ہمودے شکارا، اودا مطلب چو کہ آ چیش انت کہ آپسری داری شکار واسطہ ما ہردی ہر مردم آپ توکا رویں ایکی ایکی کشیں بادشاہ ءَ پیش داریں کہ واجہ بادشاہ صاحب ایشی ایک ما کشتا، ایشی ءَ ایک گون نہیں، ایک کشت نہ کن۔ برحال شاہ منصوبہ کو، گڑا اے شتاں ہمودا جان مانش ششت، کارش کشت۔ وزیر ءَ بادشاہ ءَ گو، بادشاہ صاحب، اے کہ استیں انچیں آپ، اے آپ توکا مردم برو، ایک لازماً درکیتیں، ایک مرگی، ایک مارا ملی، میں ناشتہ ہم شوقیں باں۔ ایک ایک ادا چہ کشیں۔ بادشاہ کو بکنے واجہ، ما چارگا آں۔ وزیر، امیر، اے پارٹی ہرچی رو بھئی، آپ توکا بکے وا ایک کسگا کشنتے، ایک ایک گوننتے۔ آخری باری اتکا میربلے۔ میربل زان اے ہمشانی ہرچی کسی پروپیگنڈا ہیں، ہمشانی کسی چال ہیں نا۔ میربل شو پتر تاپ توکا درت چو ترا کروس وڑا کتے، چو کروس وڑا بانزل کے چست کتاں، چو آواز ماواز کروس وڑا کشے۔ بادشاہ کو تے ایک کجے؟ گوشتی واجہ کروس نکیں کاں تسکاں، نکیں کہ مال کسے ہے کہ دے گئے۔ کروس ہے کہ نہ۔ ابے اے پدا کسے بادشاہ ٹک ٹاک کندے ای بیتاں کلاگی۔ یعنی میں طبیعت بھی سک خراب ہیں کہ اے میربلا مارا کسے سک رسوا کتا و سک کسے تابان کتا۔ نی میربل ہرچی مارا کسے آوار جنگی، بیگواہ کنگی، کشگی۔ دگہ ایشی ءَ را ہچ توجیل نی۔ پہ گپ و ہبری بند کنگ نہ بی۔ بادشاہ ءَ کسے آس و ناسیں مردمے۔ اشاں واجہ پلاننگ کو، میربلا کسے ما چست کنیں نی بریں کشیں۔ گڑا واپسی ءَ کہ شتاں راہ نیما، اشاں دگہ دندائی کونی بی۔ بادشاہ کم بادشاہ ہوں مارا زار گرائینگی، راہ روگیں چیر دا اشاں گڈی کسے میربلا را۔ میربلا چارے کار را، میں کلام جتے ہوں گڈی جا۔ جیسے میربلا چیر دا بادشاہ را گڈی نا۔ بادشاہ ابھی شیطان ابھی میربل ترا چولا تو کسے مارا گڈی جنے گئے۔ میربلا وہ بادشاہ صاحب ہی پشتا چہ پیدا کے۔ من گوشتا روایتی بلکہ شمے ملک کے کہ ای واپس یار کا یکی دومی را گڈی کا۔ بادشاہ کو تئی کسے متا خرابے تو کسے بادشاہ را کسے گڈی کنے۔ بادشاہ بھی طبیعت مبیعت سک خراب ہے میربل سرا نا۔ کہ درو کینسل کتنت، واپس کہ استیں شتاں ہلکا۔ نی وزیر وزیر پلان بنائینتا کہ بھئی ایشی جان چھڑائینگ واسطہ نی مارا ایشی را کہ استیں کشگی ہیں۔ اشاں بھئی قاصدی پرکو میربل لوگا کہ بیا ترا بادشاہ صاحب لوٹگیں۔ میربل درک درکا آیانا راہ نیما میربل اشاں بھی آوار جا۔ میربل چست کو۔ برتے جنگلے اوشی میربل تو مارا تین موسیٰ دلا داتا۔ ای وزیر تو پیسرا کہ استیں رسوا کتا ایشی سر ریش، مید، بروان، درک کہ استیں تو ساتگاں ایشی را کلاگی کتا سجی مخلوق دیما، بادشاہ دیما۔ نی ترا ما کہ استیں کشیں، مئے جان چھٹی۔ بادشاہ کرو میں عزتی بڑی۔ گوشی، شما منا کشے و شریں، بلے منا یک افسوزے بیگا ہیں۔ یہ بھی پریشان بیتا، چی افسوزے؟ بادشاہ واجہ دیوان نشتگ، میر وزیر سجے لوٹائینتنتے۔ گوشی دستے چو کتاں یبرے، پدا چوشی کو۔ گوشی برو منی واسطہ ہمے سئیں چیزاں بیارے۔ اینی پریشان ہے کہ یبرے دستے چو کتاں، پدا کسے دستے چو کو، ای چی یے؟ بلے میربل ءَ اشاں گوشتگ کہ